ارحب بالمترجم الخاص لمستر باتريس. مستر باتريس بهنيه على المباراه وببارك له. مباراه غايه في الصعوبه، لكن كان عندنا ثقه كبيره في الجهاز الفني في لاعبتنا. حابب يقول لي على الاجواء وعلى الجمهور وعلى هذه المباراه الصعبه جدا. J'étais inquiet, surtout par rapport au retour de nos internationaux et on avait des joueurs qui revenaient de blessures. J'étais inquiet sur l'état de fraîcheur physique, à juste titre, puisqu'on a eu un match très difficile. C'est sur l'ensemble des deux matchs, malgré tout, il faut vraiment qu'on arrive à concrétiser les grosses occasions qu'on s'est créées. Parce que c'est pour ça que j'étais en colère après le match aller. Je pense qu'on aurait dû vraiment plier, on aurait dû plier la demi-finale dès le match aller. Ça n'a pas été le cas et on a souffert aujourd'hui, mais je suis très heureux et je tiens vraiment à dédier cette qualification à nos 70 millions de supporters. المباراة طبعا احنا لعبنا مباراة ده فرقة كبيرة، وكنت انا كنت قلقان قبل المباراة من ناحية اللاعبين الدوليين اللي هيجوا لنا بعد ماتشات دولية، يا ترى كانوا يعني بدنيا جاهزين ولا لا للمباراة. احنا لعبنا الماتش وللأسف احنا نفس الخطأ اللي وقعنا فيه في المباراة دي، اللي هو اللي وقعنا فيه في الشوط الثاني في المباراة الثانية الأولانية بتاعت الذهاب، اللي هو احنا ما ترجمناش الفرص. كان ممكن لو ترجمنا الفرص دي كان ممكن نطوي صفحة من القاهرة، ما نبقاش في ضغط. بس انا سعيد طبعا بالتأهل، يمكن عدم ترجمة الفرص دي خلتني واقف على الخط قلقان، كنت بزعق في الدقايق الأخيرة المباراة. بس اخي هتأهلنا وبهدي تأهل ده ل 70 مليون مشجع اهلاوي اللي اكيد فرحين دلوقتي بتأهلنا. اكثر الاشياء المميزه مستر باتريس كارتيرون الجانب النفسي اللي بيشتغل عليه بشكل كبير جدا مع لعيبه النادي الاهلي، وده اللي واضح رغم الغيابات والاصابات الفتره اللي فاتت، لكن اللعيبه كانت جاهزه بشكل كبير جدا. Oui, on a su se qualifier. Je pense très honnêtement que ça a été un match très particulier parce qu'en fin de première mi-temps, on a une énorme occasion. Si on marque à ce moment-là, je pense que c'est terminé. On a la chance d'ouvrir le score à l'heure de jeu. Et après, on a vu qu'en football, tout peut aller très vite. On a un petit peu perdu le fil. On a souffert sur la fin de match. Mais le plus important, encore une fois, c'était vraiment de retrouver des joueurs. Assad Samir, Solaya, qui était de retour aujourd'hui dans l'équipe. Et de continuer à monter en puissance pour bien se préparer pour la finale qui se présente. طبعا اللعيبه عملت ماتش كويس، طبعا الموضوع البدني انا بقدر اشتغل مع اللعيبه واللعيبه عملت ماتش كويس جدا. احنا الشوط الاولاني جات لنا فرص، لحقت لنا فرص كان ممكن نسجل منها، خدت ننزل الشوط الثاني عندنا ثقه، وبعد ما جبنا الجون بتاعنا كان عندنا ثقه اكبر، لكن طبعا كره القدم يعني مستديره فغير الحال ودخل فينا جولين وكان الماتش اتصعب علينا. بس لازم نستفيد من الحاجات الايجابيه في مباريات زي دي، عوده سعد سمير وسوليه دي حاجه مهمه للفريق، وتاهلنا ده حاجه كويسه. اخيرا لو بتكلم معاه وبقول له رسالتك ايه للعيبه، لسه ما حققناش حاجه قبل النهائي، احنا لسه ما حققناش حاجه، لسه عندنا كمان المباراه النهائيه، حابب يقول ايه ويقول لكل اللعيبه؟ Écoutez, déjà, il faut savourer et bien récupérer et être déjà content d'être qualifié pour la finale. On est parti de loin, on était dernier du groupe après deux journées. Et depuis, les joueurs ont fait un parcours admirable. Je pense que dans d'autres circonstances, s'il n'y avait pas eu ce score du match aller, menant 1-0 à l'heure de jeu, la fin de match aurait été différente. On n'aurait pas perdu notre concentration comme ça a été le cas. Donc, je l'ai dit après le match aller, en deuxième mi-temps, on a perdu notre concentration au match aller. Et même chose à l'heure de jeu, une fois qu'on a mené au score. C'est partie des choses qu'on doit vraiment améliorer pour faire... pour aller chercher cette coupe. طبعا في الاول حسبنا تذوق يعني طعم الفوز والتاهل النهائي دي حاجه كويسه، وده مجهودهم طبعا، مجهود كان باين في الملعب، واحنا كان في فرص كان ممكن نسجلها ويغير نتيجه الماتش في الشوط الثاني في الماتش الذهاب، وماتش العوده نفس الموضوع، وخلينا قاعدين متوترين لغايه اخر دقائق. طبعا الكلام ده هتكلم فيه مع اللعيبه بتاعتي، ناخد بالنا ونحاول نترجم الفرص بتجينا الاهداف عشان نريح نفسنا بقى.